جسونت سنگھ اپݨا فیصلہ سݨویندے تے کیا آہدے سئیں؟ او سݨ گھنو فیصلہ نال عقل دے، ݙیواں سچ دی ڳالھ سݨا ہے۔ اے ہے بے شک مجرم شاہی، ہے لازم ݙیوݨ سزا اے۔ کڈھ گھنو ݙوہیں اکھیں اینداں، ولی عہد دا ہتھ وی کٹا ہے۔ حسرت ہے انصاف ݙوہاں دا، اڳوں ڄاݨدا آپ خدا اے۔ شہزادہ اورنگزیب اے ڳالھ سݨ کے خوش تھیوے تے کیا آکھے سئیں؟ او بے شک ہئی انصاف کیتا، ہووی راضی پاک خدا اے۔ ہے منظور اے فیصلہ میکوں، ݙیو بے شک اکھیں وی کڈھا اے۔ نال ایندے بھائی دارے دا چا جلدی ہتھ وی کٹا ہے۔ حسرت اے فیصلہ حق دا، ہݨ پھرݨ تاں نہیں وی روا اے۔ اورنگزیب آہدے، کیوں بھائی، کجھ خود غرضی دا نشہ اترے، غیر مذہب دا صحیح فیصلہ سݨ گھدی۔ جیڑھے ویلے اے ڳالھ کریندے نا، دارے شکوے کوں غصہ آندے، او آہدے، میں ہک ولی عہد ہاں، میں ایندیاں اکھیں ضرور کڈھویساں۔ سپاہیں کوں آرڈر ݙیندے دارا شکوہ، سپاہی اینکوں قید کر کے گھن ویندن جیل خانے دو۔ دارا شکوہ خوش ہے، لیکن اعظم خان سپاہی کوں جیل وچ ونڄ کے بند کر ݙیندن۔ اورنگزیب قسم کھا گھندے، او آہدے، میں ہی تیݙا ہتھ ضرور کٹیساں، او آہدے، میں ہی ایندیاں اکھیں ضرور کڈھیساں۔ اے ڳالھ کر کے ݙوہائی وزیر جسونت سنگھ وی چلیا ویندے تے دارا شکوہ وی چلیا ویندے۔ اݙوں حمیدہ اپݨے منگیندے دے فراق اچ بے ہوش ہے تے کجھ آہدی ہے سئیں، کیا آہدی ہے؟ او واہ قسمت میں اڄڑی دی، سر آہم پار سوائے۔ اڳی ودی روندی ہم چھوٹے سن وچ، آ چھوڑ ڳیا پیو ماء اے۔ آسرا ہم ای وارث دا، اڄ اے وی تھیوم جدا اے۔ حسرت روندی مر ویساں، آ قسمت بھار چوائے۔ دارا شکوہ دراصل اعظم خان کوں ایں واسطے تباہ ودا کریندا ہا جو او ایندی منگیندی دے اتے مبتلا ہا۔ ݙاڈھی محبت ہاسی، اوندا خیال ہا جو حمیدہ کوں حاصل کراں۔ اے ڳالھ حمیدہ کریندی ہے، اتوں دارا شکوہ وی ہمدرد بݨ تے آ ویندے تے کیا آہدے سئیں حمیدہ کوں؟ او بے شک ایہو صدمہ بھاری، تیݙی عمر تھئی برباد۔ پر صبر ٻاجھوں نئیں چارہ کوئی، ہے سب کجھ ہتھ وی خدا دے۔ سمجھ میکوں غمخوار اپݨا، تدبیر آیوم ہک یاد۔ حسرت کول شہزادی تے، کر رو رو ونڄ فریاد۔ حمیدہ کوں اے ݙسیندے جو میݙے ابے سئیں اعظم خان دے اکھیں کڈھݨ دا حکم ݙے ݙتے۔ حمیدہ ایں ݙکھ تے فراق اچ آ ویندی ہے۔ اے حمیدہ کوں صلاح ݙیندے جو توں میݙے نال تھی، ڄل میݙے محل دے وچ، سݙیندے ہیں شہزادی کوں، شہزادی تیکوں پیار کریندی ہے۔ تیݙی ڳالھ من گھنسی تے اعظم خان کوں چھڑوا آوسی۔ ول حمیدہ درد بھری فریاد کڈھے، کیا آکھے سئیں؟ او سکھ دا ساتھی ݙے آیا۔ دارا شکوہ آہدے گھٻراوݨ دی کوئی لوڑ نی حمیدہ، شہزادی تیݙے اتے ٻہوں مہربان ہے، او ضرور تیݙی ڳالھ من گھنسی۔ اگر توں اعظم خان دے متعلق آکھݨ کنوں شرماندیں جو تیݙا منگیندا تھیندے تے ڄل میں ہی تیݙے نال ہاں۔ حمیدہ آہدی ہے، تہاݙی ذرہ نوازی دا ٻہوں شکریہ، میں ایں قابل کݙݨ ہامی۔ حمیدہ آہدی ہے جو میں آپ ویساں، تساں مہربانی کرو تے تساں اپݨے محل دو لڳے ونڄو۔ ول حمیدہ روندی پٹیندی تے کیا آہدی ہے سئیں؟ آہدی ہے، میں کیڑھے حساب دے نال ونڄاں تے کیا ونڄ آکھاں اونکوں؟ ہونکوں اوندی وفاداری تاں بھل ڳئی ہے۔ اتنے تک سعد اللہ خان وزیر دارے شکوے دا پہنچ ویندے اعظم خان دے کول جیل دے وچ ہک سودا کرݨ دی خاطر۔ تے کیا ونڄ کے آہدے اعظم خان کوں؟ او اعظم خان سݨ ڳالھ میݙی، ہک آیا کرݨ وپار اے، جیکر چا انکار کیتو، بس سمجھیں ٻیڑا پار اے۔ سر تیݙے دی مصیبت نالوں تیݙا بچݨ تاں ٻہوں دشوار اے۔ کر گھن سودا نال عقل دے، جے زندگی ہئی درکار اے۔ اعظم خان ادب دے ہتھ جڑیندے تے وت وزیر سعد اللہ خان کوں عرض کریندے، ݙیکھاں کیا آہدے سئیں؟ او کیڑھے وݨج وپار کیتے، ہیوے قدم رنجہ فرمایا، صاف حقیقت ݙسو میکوں، کجھ مطلب سمجھ نی آیا۔ کیویں گزرسم سکھ دی زندگی، میکوں صاف نیوے سمجھایا۔ حسرت کھول کے حال ݙساؤ، کیوں دل وچ راز لکایا۔ ول وزیر سعد اللہ خان جواب ݙیوے، اعظم خان سپاہی کوں کیا آکھے سئیں؟ ہوش عقل دے نال سݨیں، اتے اے میݙی توں ڳالھ اے، جے ہیوی سہی لوڑ سر دی، کر سودا میݙے نال اے۔ چھوڑ ݙے توں وی حمیدہ کوں، اتے سٹ گھت وہم خیال اے۔ حسرت موت کنوں بچ پوسیں، اتے تھی شاہ سکھی جال اے۔ اعظم خان غیرت دے وچ، غصے دے وچ آ کے کیا جواب ݙیوے تے کیا آکھے سئیں؟ او بس خاموش بے ہوش نہ تھی، کر بند تک اے تقریر اے۔ کیتو ڳالھ ذلیلاں والی، واہ سوچیو اے تدبیر اے۔ شرم کنوں تیکوں کجھ نمی آہدا، ہاں شاہ دا خاص وزیر اے۔ حسرت تھی ونڄ دور اتھوں، متاں تھیوی حال ظہیر اے۔ ول سعد اللہ خان کوں سمجھیندے، آہدے اعظم خان ڳالھ سݨ، موت کنوں تیکوں اے ہک مٹی دی پتلی ݙاڈھی عزیز ہے، اعظم خان جواب ݙیندے تے کیا آہدے سئیں؟ او مرݨ جیوݨ ہے ہتھ قادر دے، میکوں مرݨ دا خوف ݙیوانا، نہیں منظور اے سودا میکوں پیا مختی مغز کھپانا۔ جے ہئی اپݨی جان پیاری، اتھوں ٹر تھی جلد روانہ، حسرت مار خوار کریساں، میݙے دل دا طیش ݙیوانا۔ سعد اللہ خان ہوندیاں اے ڳالھیں سݨدا اعظم خان کوں آہدے، بے وقوف نہ بݨ، عقل نال سوچ گھن، سودا چنڳا ای، اچھا رہ ویسیں۔ اعظم خان آہدے، بے وقوفا، میں خاندان دی عزت تباہ کر کے تے تیݙی ڳالھ کیویں مناں؟ میکوں بے وقوف بݨاوݨا چاہندیں؟ او آہدے، ہک مٹی دی پتلی ہے، زندگی پیاری ہوندی ہے، کیوں تباہ کریندیں؟ اتنے تک ایندا سودا کامیاب نہیں تھیندا۔ اݙوں حمیدہ آندی ہے کیندے کول؟ شہزادی جہاں آرا دے کول۔ جہاں آرا پچھدی ٻیٹھی ہے اپݨی سہیلی طلعت دے کول، اڑی اے ݙسا، میݙی سہیلی حمیدہ جو ہوندی ہئی، ہوندا کیا بݨیا؟ او آہدن، بی بی، اوندا منگیندا تاں جیل اچ کھڑا ای۔ ہݨ او شودی روندی ہے، تباہ ہے، ٻیا اوندا ہے کوئی کائنا۔ طلعت کوں آہدی ہے، ونڄ ہوں کوں گھن آ، جو متاں میݙے کول کوئی چارہ لڳا تے میں کریساں۔ اتنے تک حمیدہ پریشان حال دے وچ آ ویندی ہے تے آ کے شہزادی کوں عرض کریندی ہے، کیا آہدی ہے؟ او سوچ گھدم نال عقل دے، ہیں جڳ دے وچ بھی بھلائی، اوہے قتل دا حکم ݙیندن سئیں، جنہاں دی ہے جان بچائے۔ نانگ سیاہ دے مارݨ کیتے آیا سر دی بازی لائی، حسرت بھل ڳیو عوض وفا دا، نہ آیو خوف خدائے۔ ول جہاں آرا جواب ݙیندی ہے حمیدہ کوں، ݙیکھاں کیا آہدی ہے سئیں۔ او بے شک کیتی اعظم خان ہے میݙے نال بھلائی، پر ہاں حیران جو باغ دے ٻاہر ہے کہیں نانگ دی خبر سݨائے۔ نہ مجرم دیاں اکھیں ݙٹھیاں، میݙی جڳ تے تھئی رسوائی۔ حسرت ایں ڳالھوں مجبور ہاں میں، تدبیر نہ چلدے کائے۔ حمیدہ شہزادی جہاں آرا دے اڳوں ہتھ ٻدھ کے عرض کرے تے کیا آکھے؟ او یاد کرو او ویلھا بی بی، جݙاں نندر کیتو لاچارے، سب سہیلیاں رخصت ہویاں، میں کھڑی ہم پہرے دارے۔ ݙیکھ کے نانگ تیݙے سینے تے، میں تھئی ہم سخت لاچارے۔ حسرت تیݙے بچݨ دی خاطر، ونڄ کیتم حال اظہارے۔ جہاں آرا آہدی ہے، کیا نانگ دی خبر اعظم خان تک تیں پچائی ہئی؟ حمیدہ آہدی ہے، جیا بی بی، میں پچائی ہئی۔ جہاں آرا آہدی ہے، میری پیاری پڳلی سہیلی، اے ݙسا، اے راز تیں میں کنوں کیوں چھپایا؟ حمیدہ آہدی ہے جو میکوں شرم آندا ہا جو لوک میکوں بدنام کرن ہا، میں تیکوں کیویں ݙساواں ہا؟ ول جہاں آرا آہدی ہے، اوں بیچارے دی زندگی دا سوال ہے، اوندی زندگی برباد تھی ڳئی ہے، تے توں اپݨے شرم دے مارے شرم وچ مر ڳئی ہیں۔ ول حمیدہ آہدی ہے جو حالی وی کجھ نہیں بگڑیا، کیونکہ عالم پناہ نے اپݨا فیصلہ سݨائے، مگر ہݨ تساں ولی عہد شہزادہ میݙے کول آیا ہا، اوں نے آکھیا کہ بادشاہ سلامت نے، شاہ جہاں نے اعظم خان دے اکھیں کڈھݨ دا حکم سݨا ݙتے، تے ہوں میکوں آکھے جو توں میݙے نال ڄل محل دے وچ، جہاں آرا کوں سݙیسوں، او تیݙی ڳالھ من گھنسی۔ اتنے تک جہاں آرا آہدی ہے جو شکر ہے توں میݙے بھرا وݙے دے محل دے وچ نہیں ڳئی، جو تیݙی عزت محفوظ بچ ڳئی ہے، ورنہ او تاں ٻہوں بدمعاش ہے، بہت شریر تے شیطان آدمی ہے۔ خدا تیݙی عزت بچائی ہے۔ جہاں آرا کوں حمیدہ آہدی ہے، بی بی ہݨ مہربانی کر تے ونڄ کے کہیں طرحاویں میݙے خاوند کوں بچا۔ تے ہتھ ٻدھ کے عرض کریندی ہے، پیر پکڑیندی ہے شہزادی دے، تے کیا آہدی ہے سئیں حمیدہ؟ او کرم کرو میں عاجز تے، احسان نہ مول بھلیساں۔ بخش ݙیوو اے وارث میݙا، نہ تاں میں روندی مر ویساں۔ نہیں کوئی آسرا جڳ وچ میݙا، کیویں رو رو عمر نبھیساں۔ جے تئیں نہ اقرار کریسو، نہ سر قدماں توں چیساں۔ ول جہاں آرا شہزادی حمیدہ اپݨی پیاری سہیلی کوں ݙیوے تسلی تے ݙیکھاں کیا آکھے سئیں۔ او اٹھی حمیدہ بھیݨ پیاری، نہ رو رو تھی بے حال۔ شکر تھیا میکوں آن ݙسو، اتے ہئی وت جیڑھی پوشیدہ ڳالھ اے۔ ضرور بچیساں وارث تیݙا، ہویا وعدہ تیݙا۔ ایندے پیار کریندی ہے سہیلی دے نال، تے ہوں کوں تسلی ݙیندی ہے۔ آہدی ہے، حمیدہ، جیویں تیں میݙے اتے احسان کیتے، میݙی زندگی بچائی، میں تیݙی ممنون ہاں تے تیݙا احسان ہے، ایویں میں وی اے احسان ضرور لویساں۔ حمیدہ تسلی کر کے گھر لڳی ویندی ہے۔ شہزادی صاحبہ کیا کریندی ہے؟ سدھا لڳی ویندی ہے جیل خانے دے دروازے تے۔ ویندی ہے پہرے دار کوں آہدی ہے، دروازہ کھول۔ پہرے دار ہک پاسے منہ کر کے کھڑا ہوندے، دروازہ کھلیندے۔ او کیا کریندی ہے؟ سہیلی کوں پٹھیندی ہے، جیندا ناں طلعت ہوندے، جو ونڄ کے اعظم خان کوں آکھ، شہزادی ٻاہروں آئی کھڑی ہے، تیکوں یاد کریندی ہے۔ اعظم خان نندر ہوندے، سہیلی ویندی ہے، اتنے تک شہزادی وی اتھائیں تشریف گھن ویندی ہے۔ اعظم خان اٹھدے، شہزادی دا سلام کریندے، ادب کنوں سر جھکیندے تے کیا آہدے؟ او سلام عرض قبول خادم دا، اے نیک صفات شہزادی، رہے حکم حکومت قائم ہمیشہ، رب بخشی عزت زیادی۔ سایہ بݨ کے ہووی سر تے، نت رحمت پاک خدا دی۔ حسرت حکم کرو خادم تے، شہزادی صاحب جزا دی۔ اعظم خان آہدے، سرکار کیویں تشریف گھن آیو، حکم کرو، بندہ حاضر ہے۔ سوچیندے دل وچ شاید کوئی ٻیا ظلم کرݨ آئی ہے۔ ول جہاں آرا ݙیوے سوال دا جواب، اعظم خان سپاہی کوں کیا آکھے سئیں؟ او اعظم خان میں عوض چکاوݨ آئی ہاں۔ بے تقصیر اسیر تھیوں، تیݙی قید چھڑاوݨ آئی ہاں۔ حال حقیقت سمجھ کے سارا، میں بھل بخشاوݨ آئی ہاں۔ حسرت جلدی نکل اتھوں، کیتا قول نبھاوݨ آئی ہاں۔ جہاں آرا، طلعت کوں آہدی ہے، پہرے دار کوں آکھ کہ اعظم خان کوں رہا کر ݙیوے۔ طلعت پہرے دار کوں آہدی ہے کہ شہزادی صاحبہ حکم کریندی ہے کہ اعظم خان کوں رہا کر ݙے۔ پہرے دار شہزادی صاحبہ دے اڳوں عرض کریندے کہ آپ خود مالک ہو۔ اعظم خان رہا تھی ویندے، شہزادی تے طلعت لڳیا ویندن۔ اعظم خان بھی اپݨے گھر لڳا ویندے۔ اتنے تک آ ویندے پچھوں دارا شکوہ جو اونکوں وزیر ݙسیندے سئیں جو اعظم خان سودا نہیں کریندا۔ اے اعظم خان دے نال وت سودا کرݨ آ ویندے جو تیݙی زندگی بچوینداں تے میکوں حمیدہ ݙیویں چا تاں۔ دارا شکوہ آندے پہرے دار کنوں پچھدے جو پہرے دار، او آہدے جی، او آہدے اعظم خان کتھ ہے، اونکوں سݙ آ۔ او آہدے سرکار اعظم خان تاں رہا تھی ڳئے۔ دارے شکوے کوں غصہ آندے، او آہدے اے ݙسا کیندے حکم نال تے کئیں رہا کرائے؟ پہرے دار آہدے سئیں شہزادی صاحبہ نے حکم ݙتے تے میں اونکوں قید کنوں رہا کر ݙتے۔ دارا شکوہ آہدے تیکوں پتہ نہیں، میں قیدی گھنݨے تیں کنوں، میکوں کوئی ضرورت نہیں آوݨا، میں شہزادی کوں ڄاݨداں۔ دارا شکوہ آہدے میکوں پہچاݨدیں؟ او آہدے جی سئیں پہچاݨداں۔ او آہدے بدشعور، جے اگر میکوں پہچاݨدیں تاں میکوں قیدی ضرورت ہے، جلدی ݙے۔ اوں کنے قیدی ہووے تاں ݙیوے۔ او آہدے سرکار، میں تاں شہزادی صاحبہ دے حکم کنوں مجبور ہامی، میں تاں قید اوں رہا کر ݙتے۔ دارا شکوہ کیا کریندے؟ چند سپاہی کھڑے ہوندن، حکم ݙیندے، آہدے پہرے دار کوں انہاں منٹاں دے وچ ختم کر ݙیو۔ سپاہی دوڑ کریں، حکم من کے دارے شکوے دا اوں مرد کوں ختم کر ݙیندن۔ جیڑھے ویلے او ختم تھیندے، اتنے تک شہزادہ اورنگزیب بھی اتھائیں آ ویندے۔ او دارا شکوہ آہدا پیا ہوندے کہ ایندی لاش کوں ٹھکاݨے لا کے جلدی آؤ۔ تے اتوں شہزادہ اورنگزیب آہدے کہ اتھائیں ٹھہر ونڄو۔ او اتھائیں کھڑ ویندن۔ کیا کریندے؟ بھرا کوں آہدے ایں مظلوم دی میت کوں ٹھکاݨے لاوݨ کنوں پہلے تاں اے انصاف دی عدالت وچ ضرور ڄلݨا پوسی، کیونکہ سلطنت اینجھے ویلے بابے دی ہے، تیݙی نہیں۔ دارا شکوہ کھڑا ہوندے تے ول اورنگزیب اونکوں آہدے، ڳالھ سݨ، اے تیں قتل کیتے، تیکوں معافی کݙاہیں نہ ملسی۔ دارا شکوہ لڳا ویندے تے اے اورنگزیب شہزادہ ونڄ کے اے حال پیو دی خدمت وچ پیش کر ݙیندے۔ کیا کریندے؟ دارا شکوہ ونڄ کے وزیر سعد اللہ کوں آہدے، سب توں پہلی مجرم ساݙی بھیݨ ہے، جئیں میݙے بغیر پچھے، بغیر کیتے میݙے عدالت دی توہین کیتی ہے، کیونکہ میں اعظم خان دے نال سودا کرݨا ہا، حمیدہ گھنݨی ہئی، اوندی زندگی بچاوݨی ہئی۔ میکوں اعظم خان زیادہ عزیز ہا۔ وزیر سعد اللہ اونکوں صلاح ݙیندے، سئیں ایویں کروں جو ڄل کے تیݙی بھیݨ جہاں آرا نندر ستی پئی ہوسی، ونڄ کے اینکوں قتل کر ݙیوں۔ اے ݙوہائی کیا کریندن، سعد اللہ خان منہ تے نقاب چا کریندے تے دارا شکوہ وی نال ٹر پوندے۔ اپݨے محل دے وچ ویندن جتھاں بھیݨ ستی پئی ہے، ہیندے مارݨ دا ارادہ کریندن۔ اللہ دی قدرت دے نال شہزادہ اورنگزیب وی وت اتھائیں پہنچ ویندے۔ اے خنجر مریندے سعد اللہ خان، لیکن شہزادی صاحبہ کوں خنجر نہیں لڳدا، اتنے تک اورنگزیب شہزادہ پہنچ ویندے۔ ونڄ کے انہاں ݙوہیں کوں قید کریندے۔ قید کر کے ہنیں کوں بابے دی خدمت وچ گھن آندے۔ جیڑھے ویلے انہیں دا اے حال سݨیندے جو ہک قتل اے اتھاں کر کے آئے، ݙوجھا اے اپݨی بھیݨ کوں مریندا پیا ہا۔ ول کیا کریندے؟ شاہ جہاں بادشاہ پوری رعیت کوں سݙیندے۔ اوں رعیت دے سامݨے شہزادے اورنگزیب کوں تخت دا وارث بݨا ݙیندے تے شاہی تے ٻلہا ݙیندے۔ تاج پوشی اوندی تھیندی پئی ہے۔ تے دارا شکوہ تے سعد اللہ خان ݙوہائی دربار دے وچ پیش ہن۔ سب توں پہلا مقدمہ ایندے سامݨے ایہو آندے، بھرا دا قتل تے سعد اللہ خان دی سازش۔ اورنگزیب شہزادہ انہیں کوں کیا آہدے؟ او گھن ڳئے زیب حکومت والا، اتے گھن ڳئے فخر غرور، علم عقل تے دوست شہی، اتے گھن ڳئے سارے خوار۔ بخش ݙیواں تیکوں اے بھاری جرم تیݙا سرکار، حسرت خون دا بدلہ ہے، اتے تھیوو جلد تیار۔ اورنگزیب سپاہی کوں آرڈر ݙیندے کہ جیڑھا معافی منگ گھنے اونکوں معاف کر ݙیو، جیڑھا معافی نہ منگے اونکوں قتل کر ݙیو۔ سعد اللہ خان کیا کریندے؟ سعد اللہ خان معافی منگدے، شہزادہ اورنگزیب اونکوں معاف کر ݙیندے۔ دارا شکوہ آہدے میں کݙاہیں معافی نہ منگساں۔ تے ول کیا آہدے شہزادہ اورنگزیب سئیں؟ او سݨ بھائی دارا ڳالھ عقل دے، اے ساتھی دی گفتار ہے، ہمراہ وی وزیر تیݙا، ہا سب ایندے اختیار۔ جرم اپݨے توں اڄ کر سڳدو انکار، حسرت مرݨ کیتے شہزادہ ہݨ تھیویں جلد تیار۔ شہزادہ اورنگزیب کیا کریندے؟ بھرا دے قتل دا حکم ݙیندے، خود تلوار چا کے بھرا دا سر لہا گھندے۔ ول کھڑا ہوندے کون؟ او سعد اللہ خان وزیر جیڑھا اوندا ہوندے چمچہ خالص، او قدمیں تے ڈھہہ پوندے۔ اورنگزیب شہزادے کنوں معافی منگدے، شہزادہ اونکوں معاف کر ݙیندے۔ تے ول شہزادہ اورنگزیب کیا آہدے؟ او بے شک میں انصاف کریساں، ہم دل وچ خوف خدا دا۔ مجرم ہو اقرار تہاکوں، اتے گھن ڳئے سوز مزار دا۔ نہ کر شرم تاں تہاݙے، اتے بے شک خاص ارادہ۔ حسرت فیصلہ حق دا جیڑھا، اتے صاف پیا ہاں آہدا۔ اتنے تک سعد اللہ خان وزیر شہزادے دے قدماں تے ڈھہہ پوندے، معافی منگدے، بھرا قتل تھی ویندے، اے شاہی تے ٻہندے، قصہ وی ختم تھی ویندے۔ میݙا سائیں، او اتھاں شاہی پئے کریندن تے اساں اتھاں ٻیٹھوں۔ اچھا خوش پیا وسے شالا کیچ the والی، نہ چنتا دل۔